اليوم غادي نشوفو الصفحة 130 كومونيكاسيون اي اكت دو لونغاج ديكريغ ان ليو. اليوم غنتعلمو كيفاش نوصفو واحد المكان. اول حاجة ديما كيقولك الاستاذ ولا الاستاذة كيقولك اوبسيرف بيان ليماج، لاحظ جيدا الصورة. يقولك كيس كو تي فوا سور سيت ايماج، كيس كو تي فوا سور سيت ايماج، شنو كتشوف في هاد الصورة؟ تقول جو فوا دي زيموبل، بنايات. Je vois des voitures. Je vois un garçon et une fille. Je vois de la fumée, des nuages, des panneaux d'électricité. Il y a d'autres choses. Où se trouve, où se trouvent les deux enfants? Se trouve au balcon. Et tu as deux le balcon dans le chorfa, dans le dar. Et il dit maintenant, à quel moment de la journée se passe cette scène? Il y a un temps de la journée, il y a un temps de la journée. Il y a un temps de la journée. Et il y a un temps de la journée. L'après-midi, il y a un temps de la دي لابريميدي 12 اونس الضو باقي يعني النهار وقت ديال الغداء الوقت اللي كترجعوا فيه الناس من الخدمه ديالها. او سو با او سو با سيت سين، فين كيوقع هذا الحدث هذا؟ واش اون فيل، واش هذه المدينه، ولا كومباني، ولا القريه؟ ويقول لك جيستيفي تا ريبونس، غتقول له سي اون فيل، راه المدينه هذه. ويقول لك علي جوابك باش عاد تفسر له، لان La campagne, il n'y a pas beaucoup de voitures. Mais qu'est-ce que je peux faire? Il y a des aides automobiles. Mais qu'est-ce que je fais? L'embouteillage. Donc, il compte sur les salades. Vous savez, bien être les immeubles, mais qu'ils connaissent que barak. Que dégagent les voitures? Je ne sais pas si je vais faire des voitures. Elles dégagent de la fumée. De quoi peuvent parler les deux enfants? Il y a des gens qui ont les deux enfants. غالبا يهضروا على لومبوتياج، يهضروا على لا بوليسيون، يهضروا على الزحام، يهضروا على التلوث، يهضروا على بزاف ديال الحوايج. نشوفوا لو ديالوج بعدا، نكتبوا الاسئله، نكتبوا الاجوبه ديال الاسئله ونشوفوا لو ديالوج من بعد. دزنا جوب سيرفي جو تيكوف، انا قال كيس كو تي فوا سور سيت ايماج، شنو كتشوف في هاد الصوره؟ دي فواتور، دي زيموبل، ان غارسون اي اون في، سيارات ومباني وولد وبنت. او سو تروف لي دو زونفون، فين كيتواجدو هاد جوج اطفال؟ تقول له او بالكون. هنا ا كيل مومون دو لا جورني سو باس سيت سين، فين وقت ديال النهار كيوقع هاد الحدث؟ ابخي ميدي، يعني بعد الظهيره. او سو باس بعد الظهيره، موراها يقول لك او سو باس سيت سين، فين كتوقع هاد الاحداث؟ واش في المدينه ou à la campagne, ou à la badia. Et on va dire que c'est le jawabak. Tu dis en ville, il y a beaucoup de voitures, tu dis des grands immeubles. C'est une binayat grande. Que dégagent les voitures? Je trouve que tu dis des voitures, tu dis de la fumée. Donc, de quoi peuvent parler les deux enfants? Et même quand on parle de ces enfants, tu dis la pollution, l'embouteillage, le zhan. Désolé le dialogue, tu vois. Je vois le dialogue. Avec un petit garçon, طفل صغير و sa sœur و أخته sont au balcon في الشرفة ديال المنزل ديالهم de leur appartement ديال الشقة ديالهم. Il est 12h30، دابا 12:30 عندهم. سليمة هي سميت أختو، شحال تقول له؟ أمين. Regarde la rue، شوف الطريق. Est plein de voitures، الطريق راه عامرة بالطوموبيلات. Qu'est-ce qui provoque un tel embouteillage؟ شنو اللي كيسبب provoque un tel embouteillage، زحام بحال هذا؟ قال لها أمين، tu dois savoir، خاصك تعرفي سليمة، خاصك تعرفي يا سليمة، qu'elle est 12h30، راه 12 ونص، c'est l'heure، هذا هو الوقت، aux plusieurs personnes، اللي بزاف ديال الناس rentrent chez eux, qui est trop loin, dans leur voiture personnelle. Mais voilà, c'est ça, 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 c'est ça
Salima Gato, Amine, tu vois toutes ces fumées que dégagent les voitures? Amine, que tu vois هاد تراخن الدخان الكثيف اللي كيخرجوا هاد الطوموبيلات. قال لها امين اي وي سي اون دي برينسيبال كوز دو لا بوليسيون. هادي وحده سي اون دي برينسيبال من الاسباب الاساسيه دي كوز برينسيبال برينسيبال كوز الاسباب الاساسيه ديال التلوث دو لير دي تلوث الهواء دون لو موند في العالم باسره. سليمه قالت له et se trouve que la pollution de l'air est la responsable de nombreuses maladies respiratoires. Il se trouve que la pollution de l'air est la responsable. قال لها امين سي تو افي سولا اكيد تماما هادشي اللي قلتي صحيح. لي جون الناس دواف خاصهم يستعملوا اتيليزي دوطر مويان دو ترونسبور وسائل اخرى للنقل يكونوا نون بوليون يكونوا غير ملوثين كوم لي ترام بحال الترامواي ولا البسكليتات لي فيلو. نعاود القراءه. Un petit garçon et sa sœur sont au balcon de leur appartement. Il est 12h30. Amine, regarde la rue est pleine de voitures. Qu'est-ce qui provoque un tel embouteillage? Tu dois savoir, Salima, qu'il est 12h30. C'est l'heure où plusieurs personnes rentrent chez eux dans leur voiture personnelle. Amine, tu vois toutes ces fumées que dégagent les voitures? Eh oui, c'est une des principales causes de la pollution de l'air dans le monde. Il se trouve que la pollution de l'air est la responsable de nombreuses maladies respiratoires. C'est tout à fait cela. Les gens doivent utiliser d'autres moyens de transport non polluants, comme les trams ou les vélos. Amine, regarde, la rue est pleine de voitures. Qu'est-ce qui provoque un tel embouteillage? Tu dois savoir, Selima, qu'il est 12h30 ou bien 12h30, c'est l'heure où plusieurs personnes rentrent chez eux dans leur voiture personnelle. Amine, tu vois toutes ces fumées que dégagent les voitures? Eh oui, c'est une des principales causes de la pollution de l'air dans le monde. Il se trouve que la pollution de l'air est la responsable de nombreuses maladies respiratoires. C'est tout à fait cela. Les gens doivent utiliser d'autres moyens de transport non polluants comme les trams ou les vélos. Amine, regarde la rue est pleine de voitures. Qu'est-ce qui provoque un tel embouteillage? Tu dois savoir, Salima, qu'il est 12h30. C'est l'heure où plusieurs personnes rentrent chez eux dans leur voiture personnelle. Amine, tu vois toutes ces fumées que dégagent les voitures? Eh oui, c'est une des principales causes de la pollution de l'air dans le monde.
Il se trouve que la pollution de l'air est la responsable de nombreuses maladies respiratoires. C'est tout à fait cela. Les gens doivent utiliser d'autres moyens de transport non polluants comme les trams ou les vélos. De même, si j'écoute et je comprends. Écoute bien le dialogue, avant de répondre aux questions. Quels sont les personnages? Amin et Salima, sa sœur Salima. Sont deux frères, deux enfants. Où sont-ils? Au balcon. Ils sont au balcon. Que font-ils? Ils discutent. Que constate Salima? L'embouteillage. Comment les gens rentrent chez eux à 12h30? Dans leur voiture personnelle. Qu'est-ce que cela cause l'embouteillage. Que cause la fumée des voitures? La pollution de l'air. Quelle est la conséquence de la pollution de l'air? Des maladies respiratoires. D'autres causes de la pollution de l'air. أسباب أخرى ديال تلوث الهواء. أسباب أخرى هي لا فيمي دي زوزين، ما كاينش غير السيارات اللي كيديروا تلوث، كاين حتى هذوك المعامل والمصانع كيخرجوا دخان كثيف هو اللي كيسبب لنا التلوث. سؤال 13 كو بروبوز أمين كوم سوليسيون أ سو بروبليم، هذا المشكل ديال التلوث اللي كتسببه السيارات، شنو كيقترح أمين؟ كيقترح بأن ما يمشيوش الناس في السيارات ديالهم الخاصة، il faut changer les moyens de transport pour se rendre en travail. Il faut اقترح عليهم باش يمشيو بلي بيسيكليت، يمشيو ب اون فيلو، يمشيو بسكليتات ولا يمشيو ب ترام. ترام ما كيلوثش لا هو ولا البسكليتات. قال لك خصها يختاروا دي مويان دو ترونسبور نون بوليون، ما كيلوثوش كوم لي ترام او لي فيلو. ندوزو صفحة 131. هنا نشوفو ابخي ليكوت، يعني قبل من بعد ما تسمع الديالوج. Statement, j'exploite. Observe chaque dessin. شوف كاع هاد الصورات هادو اللي عندنا، عندنا هادي وعندنا هذا وعندنا موراهم هاد جوج صويرات. كتشوف فيهم مزيان. Que font ces personnes؟ اش كيديروا هاد الناس؟ كتلاحظوا هنا هاد البحار، هذاك الوسخ ديالهم ديال الكوزينه، داكشي اللي طيبوا وداكشي اللي داخل، حيت كيخرجوا يصيدوا مده طويله، داك الوسخ ديالهم كيرميوه في البحر، كيلوثوا البحر. هنا كتلاحظوا بان هذا الشخص هذا مشى جاب هاد قطع الشجر وجاب باش يشعل العافيه، اما يطيب بها ولا يسخن بها ولا شوف ما يدير بها، ولكن قطع الشجر وربما هاد العافيه ينساها شاعله وتشعل في الغابه. هنا شنو كنلاحظوا؟ كنلاحظوا بان هاد الناس هادو خرجوا في نزهه وكيرميوا الاوساخ ديالهم والازبال ديالهم. كتلاحظوا هنا في هاد الصوره الاخيره كنلاحظوا بان اطفال اللي اما في شي جمعيه كيشري لابس التريكويات وحدين وكيجمعوا دوك كينظفوا الشواطئ ديالهم. هما غاردون نو بلاج بروبر، لنجعل شواطئنا نظيفه. هما كيجمعوا دوك الازبال اللي خلاو الناس اخرين. غنشرحوا كاع داكشي اللي عندنا هنا باش تحاولوا هنا هاد الوضعيات هادو كاملين باربعه تحاول توظف فيهم داك الرصيد اللغوي اللي تعلمتيه في هاد الديالوغ هذا. نشرحوا. قال لك كو فون سي بيرسون، شنو كيديروا هاد الناس؟ غتعبر عليها. Quelles sont les conséquences de leurs gestes? شنو السبب ديال هاد الافعال ديالهم؟ هو لا بوليسيون، الاساس هو لا بوليسيون، كيديروا التلوث. ديكري سي ديفيرون سيتياسيون، وصف لنا هاد الوضعيات كاملين باربعه. انا قالك ساعد نفسك اي توا دي زيكسبرسيون دو لا بواط ا اوتي، ساعد نفسك بهاد العبارات وهاد الجمل وهاد الكلمات اللي كاينه في هاد العلبات ديال الادوات. pour donner des informations باش تعطي معلومات على هاد الوضعيات هادو كاملين. نشوفوا لا بواط ا اوتي شنو هما الكلمات اللي موجودين فيها.
انا قالك العبارات بور دوني دي زانفورماسيون، عبارات باش تعطي معلومات ولا تعطي اخبار، اي ديكريغ او تصف توصف مثلا سي انه il s'agit احنا كنهضروا على دو il s'agit de il se trouve que نجد ان سي باس كيل لانه دي نون كلمات مثلا لا بوليسيون دو لير تلوث الهواء لا بوليسيون دو لو تلوث الماء لا بوليسيون دو لا مير تلوث البحار de la terre, des ordures, des détritus, des poubelles. Des poubelles, les détritus, des poissons, une rivière. Mais c'est en fait la pollution de la mer, les poissons meurent, ils meurent, ils meurent, la pollution. هنا قال لك اون ريفيير نهر هو اللي كان كيرمي فيه الدري الصغير هو كيرمي فيه الدري الصغير هذا نهر لا فوغي الغابه اللي كانوا فيها هنا هذه لا فوغي لو فو العافيه لانسوندي حريق بان تسبب حريق لا بلاج هو الشاطئ هو اللي شفنا فيه دوك الاطفال كينطفوا لي مالادي هما الامراض اللي كيسبب لنا التلوث لا مور الموت قلنا ديال لي بواسون داكشي لو دونجي الخطر l'environnement ou le BA, à quoi l'on a dit, l'environnement, des fûts, on a dit que le Bremen, qui confirme ce que c'est. L'affaire, est-ce que l'on a dit, c'est que l'on a parlé de la chine, ou l'on a dit, c'est que l'on a dit, nettoyer, nadafa, protéger, hama, préserver, tafad, polluer, tlouet, verser, tklib, maintenant, donc, les poubelles, ou la, donc, Bremen, des fûts, tklibho, casser, therres, بريزي تهرس ولكن كتكون بريزي كتكون تهرس سجاج ولا هذيك كنسميوها بريزي كاسيم كتكون كتهرس خشب ولا كتهرس شي حاجه بغولي احرق تشعل تحرق ميتر لو فو تشعل العافيه جوتي دي زوردور ترمي الازبال والاوساخ غاماسي تجمع مناسي تهدد تيي تقتل بروفوكي تسبب امبوازوني تسمم كوزي تسبب دي زادجيكتيف بور ديكريغ هادي اوصاف باش توصف لي ادجيكتيف سال نعوت ولا اوصاف بوغ باش نوصفو بها سال موسخ بروبر نقي بولوي ملوث ولا ملوثه مؤنث بلان عامر ولا عامره فيد خاوي بغولي محروق ولا محروقه غراف يعني خطير ديزولون حزين اذا هادو هما الكلمات لا شتي شديتي غير هاد الكلمات ولا البعض منهم راك مزيان كتغني المعجم ديالك تستعمل هادشي في برودكسيون إكريت وبزاف ديال الحوايج هنا جو ريامبلوا هنا أعيد الاستعمال وأعيد الاستثمار تي بارتيسيبي أنت شاركت أون أوبيراسيون في واحد العملية دو نيتواياج ديال التنظيف ديال النظافة ديال سباس فيغ ديال شي مجال أخضر إما حديقة عمومية ولا شي بلاصة اللي خضراء ديكري وصف لنا كومون فو زافي تروفي سو ليو كيفاش لقيتو هاد المكان يعني قبل ما تنظفو كيفاش لقيتو عاد توصف داك الوسخ اللي كان فيه وداك السبب هادي هنا قال لك انفورم تي كاماراد اخبر زملائك سور لو ديرولمون ديال كيفاش تمت الاكسيون كيفاش تمت العمليه يعني الاحداث جيتو في الصباح لقيتو الدنيا مرونه شنو درتو في الاول شنو درتو في التالي وتوصف باستعمال دوك لي مول اللي تعلمنا في لابواد اوت انتهى درس